السلام عليكم. مرحبا بكم في فيديو جديدة. توجور في الكور على لا كومبلكسيتي دي زالغوريثم. في لا فيديو باسي شفنا كلكو ريغل دو سامبليفيكاسيون وحبسنا في لو سلايد 57. اليوم نكملو من لو سلايد 58. دونك لا ريغل نيميرو 5 شفنا 4 ريغل ديجا. لا ريغل نيميرو 5 سي اف 1 دو 1 est égal à grand taux de G1 de 1 et F2 de 1 et F2 de 1 égale à grand taux de G2 de 1, alors F1 de 1 fois F2 de 1 est égal à grand taux de G1 de 1 fois G2 de 1. Qui compte F1 de l'ordre de G1 et F2 de l'ordre de G2 qui multiplie F1 fois F2 نزيدو نملتيبليو ثاني لي كومبلكسيتي تاعهم. D'accord. Ces propriétés restent valides si on remplace grand O par grand oméga ou grand θ. حنا هنا رانا نحكيو على لي ريغل دو سامبليفيكاسيون بلا نوتاسيون grand O. بصح هاد لي ريغل راهم فالابل بور grand oméga et grand sigma. La sixième règle, G de 1, G de 1 est égal à grand taux de F de 1 si et seulement si F de 1 est égal à grand oméga de G de 1. La règle c'est logique, parce que grand taux c'est la borne supérieure. Donc, و grand oméga c'est la borne inférieure. Donc هنا يقولنا باللي G de 1 F de 1 راح تكون borne supérieure تاع G de 1 si seulement si F de 1 G de 1 راهي borne inférieure تاع F de 1 et c'est logique. تسمى نقولوا G de 1 maximiser F de 1 maximiser G de 1 ولا G de 1 minimiser F de 1. Donc c'est logique. كي تقولوا X supérieur égal à Y ولا Y inférieur égal à X. Voilà, donc c'est logique. La plupart des règles هادو c'est des règles logiques. يسمى ما تحتاجوش تحفظوهم ولا جوست تقراوها تفهموها. c'est logique, c'est bon. شويه برك لا كاتريام رègle هذه تاع الماكسيموم كنا محتاجين نديطايوها شويه. هذا ما كان سينو لي زوطر كامل ما يحتاجوش ديطاي جوسكا بريزون. على كل حال la septième règle, J de 1 est égal à grand θ de F de 1 si seulement si F de 1 est égal à grand θ de G de 1. grand θ إذا تشفى واش معناتها G de 1 égal à grand θ de F de 1. با كي نقول grand θ نحس روحي راني نقول grand θ. bon J de 1 est égal à grand θ de F de 1, ça veut dire J de 1 عندها تقدر تكون كاين اذا شفيتو كاين C1 C2 tel que J de 1 عندها borne supérieure هي C1 fois F de 1 وعندها borne inférieure هي C2 fois F de 1 إذا شفيتو ولا العكس. المهم سي دي كونستانت. لا ميم شوز تصلح كي تعكسوها. تسمى إذا كانت G de 1 de l'ordre de grand θ de F de 1 راح تكون F de 1 de l'ordre de grand θ de G de 1. تسمى نقدروا نلقاو C1 C2 tel que C1 fois G de 1 inférieur ou égal à F de 1 ou F de 1 inférieur ou égal à C2 fois G de 1. Donc puisque c'est la notation grand θ, donc نقدروا نعكسوا les fonctions. Mathématiquement c'est pour moi mathématiquement c'est clair هذه. Donc c'est logique. ما فيهاش حاجة bizarre ولا. La huitième règle, soit P de 1 un polynôme de degré D défini par P de 1 égale la somme de AI fois 1 à la puissance I et allant de 0 jusqu'à D. Lorsque AD est supérieur à 0, alors P de 1 appartient à grand taux de 1 à la puissance D, même si d'autres coefficients sont négatifs. Bon, نشرحوا شوية هاد لا رègle. Supposons بلي عندنا un polynôme de degré D, مثلا degré تاعو 3. Par exemple 2x à la puissance 3 plus x au carré moins 1 par exemple. Donc le degré تاع البولينوم c'est 3. Lorsque AD supérieur à 0, وشي هو AD هنايا
AD هو le coefficient تاع la puissance الكبيرة كيما في الكا هذا ليكزومبل اللي عطيته لكم x à la puissance 3 دونك 2x à la puissance 3 2 هو AD le coefficient تاع la puissance الكبيرة تاع x ولا تاع n هنا رانا نخدمو ب n دونك la puissance تاع n à la puissance le coefficient تاع n à la puissance 3 دونك كي يكون le coefficient تاع la puissance الكبيرة supérieur à 0 يعني ماهوش نيجاتيف وماهوش زيرو بي دو ان يعني لو بولينوم هذا بي دو ان appartient à grand état de n à la puissance d. تسمى في الكا هذا ليكزومبل اللي عطيته لكم تاع البولينوم راح يكون دو لوردر دو grand état de n à la puissance 3. ici لوجيك وعلاش باسكو نقدروا نلقاو deux réels C1 C2 tel que C1 fois x à la puissance 3 راح يكون inférieur ou égal البولينوم اللي عطيته لكم 2x au cube plus x au carré moins 1 وراح يكون C2 tel que le polynôme تاعنا inférieur ou égal à C2 fois x à la puissance 3. d'accord donc على هذيك le polynôme تاعنا راح يكون de l'ordre de grand état de n à la puissance 3. دونك دي هنايا لو دي هذا راح يكون لا بويسونس الكبيره في لو بولينوم تاعنا اذا كان لو كوفيسيون تاعو ماهوش نول. فوالا هذه سي لا ويتيام راجل. نفوتو لو سلايد سويفون سلايد 59. هنايا نشوفو راجل sur la limite pour la comparaison d'ordre. Si la limite de f de n sur j de n quand n tend vers l'infini est égale à c, une constante supérieure à 0, واش معناتها؟ معناتها f de n راح يكون appartient à grand état de j de n. ما عجبتنيش حاجة في الكور هذا، خطرة نستعملو كشغل نحوسو بون كاين دي سلايد عندنا لا فونكسيون جي نحوسو نبورنيوها باف، وخطرة عندنا لا فونكسيون اف نحوسو نبورنيوها بجي، وكشغل هذا الشونجمون في لي كونفونسيون يدوخ شويه. بون او موان اذا ماشي بور موا بور دوطر زيتيديون. دونك هذه حاجه ما عجبتنيش في هذا الكور، مي معليش. هنا سوبوزيو بلي عندنا فونكسيون اف نحوسو نبورنيوها بجي. انا في لا بلوبار دي كور هذا والفت كشغل جي نحوسو نبورنيوها باف، بي معليش. واش نديرو؟ نحسبوا لا ليميت تاع لا فونكسيون اف اللي نحوسو نبورنيوها على لا فونكسيون جي اللي نحوسو نديروها كوم ماكسيموم ولا نحوسو نديروها كوم بورن سوبيريور ولا سوبيريور اي انفيريور. اذا لقينا لا ليميت هذه ايغال سي و سي سوبيريور ا زيرو، معناتها اف دو ان راح تكون دو لوردر دو غران تيتا دو جي دو ان، بمعنى نقدروا نلقاو سي ان سي دو تال كو سي ان فوا جي دو ان راح يكون انفيريور ايغال اف دو ان، و اف دو ان راح تكون انفيريور ايغال سي دو فوا جي دو ان. هذه كيكون لا ليميت ايغال سي. كي تكون لا ليميت ايغال زيرو معناتها اف دو ان راهي دو لوردر دو غران طو ماشي غران تيتا، غران طو دو جي دو ان. هي اف دو ان n'appartient pas à grand état de g de n. معناتها كي تكون لا ليميت ايغال زيرو جي دو ان تقدر تكون بورن سوبيريور تاع اف دو ان بصح ما تقدرش تكون بورن انفيريور. داكور؟ تما نقدروا نلقاو ان كونستانت تال كو اف دو ان انفيريور ايغال سي فوا جي دو ان، بصح ما نقدروش نلقاو ان كونستانت سي تال كو سي فوا جي دو ان انفيريور ايغال اف دو ان. داكور؟ واذا كانت لا ليميت هذه ايغال بلس لانفيني alors f de n appartient à grand oméga de g de n et n'appartient pas à grand état de g de n. واش معناتها؟ معناتها العكس، نقدروا نلقاو معناتها جي دو ان تقدر تكون بورن انفيريور تاع اف دو ان بصح ما تقدرش تكون بورن سوبيريور تاع اف دو ان. تما نقدروا نلقاو اون كونستانت سي تال كو سي فوا جي دو ان est inférieur égal à f de n
بصح ما نقدروش نلقاو اون كونستانت تال كو اف دو ان راح تكون انفيريور ايكال سي دو ان. دونك لا ليميت هذه لو كالكول تاعها طري جوتيل. جوست تحسب لا ليميت تاع اف دو ان سور جي دو ان وتقدر تقول اسكو اف دو ان راهي غران تيتا دو جي دو ان ولا غران طو دو جي دو ان ولا غران اوميغا دو جي دو ان. دونك نتوما واش ديروا كي تحوسوا ديروا هذا لو كالكول تحوسوا الساعه تعرفوا اسكو راهي غران تيتا. اذا كان لا ليميت ايغال ا اون كونستانت سي سوبيريور ا زيرو صافي دير سي بون جي دو ان تقدر تكون بورن سوبيريور بورن انفيريور. اذا لقيتو لا ليميت زيرو صافي دير جي دو ان تقدر تكون بورن سوبيريور تاع اف دو ان بصح ما تقدرش تكون بورن انفيريور. واذا لقيتوها بلوس لانفيني تسمى جي دو ان تقدر تكون بورن انفيريور تاع اف دو ان بصح ما تقدرش تكون بورن سوبيريور. وشوفوا اذا حبيتوا ندخلوا شويه لوجيك في الحكايه، انا نحب نفهم وما نحبش نحفظ، هذا انا نتوما ما على باليش، انا نحب نفهم وكي نفهم نشفى. لا بروشين فوا نشوف لا فورمول نشفى كشغل نقراها شويه برك ناناليزيها نتفكر. شوفوا ناناليزيو شويه اف دو ان على جي دو ان يقال زيرو. واش معناتها؟ معناتها اف دو ان راهي صغيره بزاف على جي دو ان كي يكون كون ان طون فير لانفيني. ما نحكيوش على دي فالور صغار. كون ان طون فير لانفيني اف دو ان على جي دو ان يقال زيرو صافي دير اف دو ان راهي تمشي وتصغار بارابور جي دو ان. دونك جي دو ان راهي بورن سوبيريور تاع اف دو ان بور دي فالور دو ان تري غروند. على هذيك في لو كا هذا تاع زيرو اف دو ان ابارتيا ا غران تيتا دو جي دو ان صافي دير جي دو ان بورن سوبيريور تاع اف دو ان. نجيو لو كا الاخر اف دو ان على جي دو ان ايكال لا ليميت تاعها ايكال بلوس لانفيني بور ان تري غران. واش معناتها؟ معناتها اف دو ان بور دي فالور دو ان كبار بزاف اف دو ان راهي كبيره بزاف على جي دو ان. دونك جي دو ان راح تولي بورن انفيريور تاع اف دو ان. على هذيك في لو كا هذا اف دو ان ابارتي ا غران اوميغا دو جي دو ان باسكو جي دو ان راح تكون بورن انفيريور. داكور. وفي لو كا الاول كي تكون لا ليميت تاع اف دو ان على جي دو ان ايت ايغال ا اون كونستانت ça veut dire les fonctions f de 1 و j de 1 qui يكون 1 très grand راهم presque كيف par exemple f de 1 تولي f de 1 égale à 2 fois g de 1 ولا 3 fois g de 1 راهم في le même ordre راهم يفوليو بلو même ordre de grandeur. ça veut dire هنايا وهذا شفناه من قبل وهضرنا عليه من قبل كي يكونوا دو فونكسيون يفوليو au même ordre de grandeur ça veut dire بلي راه f de 1 appartient à grand état de g de 1 et g de 1 appartient à grand état de f de 1. وهذه c'est une règle de simplification اللي شفناها ديجا هنايا لا رègle هذه لا رègle 7 كي تكون g de 1 appartient à grand état de f de 1 ça veut dire f de 1 appartient à grand état de g de 1. d'accord. voilà هذا لو سلايد انا جاني طري فاسيل باسكو طري لوجيك ما فيه حتى حاجه تحفظوها هنايا سي طري لوجيك اللي عنده شويه لا باز في لي مات يفهم هذا السلايد فاسيلمون. بون نقراو لي كومونتير هنايا ولا لي نوت هذو. lorsque f de 1 appartient à grand état de g de 1 nous disons que f de 1 et g de 1 ont le même ordre de croissance. هذا واش كنا نحكيو انا كنت نقول لكم عندهم le même ordre de grandeur بصح je pense le terme correct c'est même ordre de croissance. Lorsque f de 1 appartient à grand taux de g de 1 et f de 1 n'appartient pas à grand état de g de 1, nous disons que l'ordre de croissance de f de 1 est strictement plus petit que celui de g de 1. هذا le deuxième cas. d'accord. تسمى هذوك اللي شرحته لكم انا نقرا غير في لي نوت هذا ما كان. Lorsque f de 1 appartient à grand oméga de g de 1 et f de 1 n'appartient pas à grand état de g de 1. bon n'appartient pas هنا لو سامبول ما يبانش انا برك راني فاهم باللي هذا بروميي كا وهذا دوزيام كا وهذا تروزيام كا n'appartient pas ها هنايا لو سامبول. donc nous disons que l'ordre de croissance de f de 1 est strictement plus grand que celui de g de 1. donc نعاود la dernière fois في لو سلايد هذا باش شرحته بزاف. في لو كا هذا الاول f de 1 et g de 1 عندهم le même ordre de croissance puisque la limite تاع f de 1 على g de 1 est égale à une constante. d'accord. كي تكون la limite هذه est égale à 0 ça veut dire
l'ordre de croissance de f de 1 est strictement plus petit que celui de g de 1. Ou le troisième cas, qui est la limite est égale à plus l'infini, l'ordre de croissance de f de 1 est strictement plus grand que celui de g de 1. Alors, la limite jette plus l'infini. D'accord. Voilà, donc, كملت مع le slide هذا. Donc, نروح le slide 60. والله نقول لكم حاجه، ما نروحش لو سلايد 60 بيسكاني ديجا 15 مينيت وما نحبش ندير دي فيديو كبار. دونك نحبس هنايا. لا بروشين فوا ان شاء الله نكملو من لو سلايد 60.